أبلون بس إحكي لك تفكر إني لحن بزغم خلص حكي الناس سمعت عمل لي ساتو هو هجي دبلوت فينا عليه مالسي فزيزة طويلة بقى ولا وق مس كوماندس كتواقع كلها بزق سارع مدور دلك تيجي تقصني يوم تنظر مونجن ويجن باركا ويكال أكلات كم ظهر مخ ردتنا هناس وقو كينو وقو تحكيم وقمت بقى دي اللي غينو دحار حنت صبغت مستورات فتيرة وانت تنقيا بسنة عافية دا 7 خيدهم باس إذا حزم مالتي بدحريت جيرهم بحال جيرهم بتقرأي قايم بأطوط له بحقوق هرمولو مالتي سلاسي بنبازعك حزنا بلس بزغاء متقع تجميرو بدوبو بعتو له بدوبو سلامتنا تقبلوا كبران انتخاتاتلتي إريتريا ميريا نيتورك خميتو انيو نلوم مبار نحن خابتن سدرا بيتات ناي إرترا أبقزي براتاو قالسي زحلفو أصائين مكران التترخ هياو زغونت زانتا عجا حانت سدرا مغتسلت أينا حيزنا لكم قريبنا زلنا مدبنا فاللي مخصاب زازم كتكاتاتلونا أدمينا ايو سناي مكتتال حراي سنة أبنيا ليتنال كونريل يوناس تعجس أب زحلف أوان ناي علالنا مدب نزمدنا جمامير كا خمزنا بركا خاو خان كادر تمرتي تبغوستات كمزنا بركا ينا بتحنا نيرنا قداي زمدناهم أمنتاي بتحو تمرتي ناي كادر كمينيرو كابزي أتوقسنا علالنا هنجمر هرا تي زمدنا دارجا بتبر ودي يعني كم جنو حرايا بلاي سلازي ترى زمدنا تعاسي عملتيو كاو بيت مرتكادر يتغيره بيت مرتكادر كأني كم كله في كادر ناهز باوكم بارز مهار بنبره أو أبغوس تمرتنا ودينا بسلام نبوتنا تمليسنا مالتيو هادو حجي أبي إثاري أم تصنحني أبي إثاري أم تصنحني مالتيو لذي بوتغيرهم كابي بفجواي إثاري إدخيد مالتيو إثارو أني مالت إثارو مالت ما أكلاي بوتا ناي غارج سنتق زنبر بوتا يو زدما نسميناو ساحل ننقفا نباركا زرخب بوتا اب كبابي هيمبول زلو بوتا مالتي سلازي بطعمي وسانيت بوتا نقول له جنبارات ترغب تم حلفتنا ميكانيزون صبغ بوتا مريزوم لا ابا خاني أحدثات كأز قمت على زغون انتتات زغون هونتات تمسي تبقست بحال نباركا وين نقفا وين ساحل سلازي تعوتات مريض أنيرا أبا يسأني أحدو مالتيو عبتنا يكلتا 3 ور حصانوات مسسمرت تراخيبنا في قراء وعلالات نتزنا برزم دنا خاني أدللنا مالتيو سلازي أمر أنا بحصنات بتحكوا بهم مالتي نو أمر حصنات بيصحنا نقول بتا هادو تفقيد كاس دريت كاتعلل دريت كاتراخب مالتي وقعوا لك حشخ تبل مالتي وقعوا غينو مالتي حجي أبز وانزي بقال مغنيات أنا ناب عرارب يخيني رندي حجي ناي كرمتي كانزام سقبر لي بتعمي كانزام سقبر لي ندي كريا خيد نيره عرارب مالتي سلازي عرارب مسكوتكو ناي حدا سومون جلس غول مسدي سنيحه
أو دما أنت غمزة أجنت تمثل الجزاء بيشاركي بتنكوبات جلست سرحت أبا مدقسي تازني حتني سلزي أبا مساء غني مستن كلن ده هزبي زلوا عديتات كاني كوم مالتي سلزي أبساعة زرا هواي تنحت كان ورهواي تنحت النجن إذن عديتات زياتن تشيمين لعقوبات بهالمبر تتكبر جن كوم يكونن لسبنين السرحة انتي سرحة عند عريل كني ملوء ليتي ودعكر سقاب 10 شعت قنطال كم قوام دي يكون 10 شعت قنطال سي أبقلي 10 قنطال سنكتا أبقليو 10 شعت قنطال 10 قنطال سنكتا أبقليو سقاب 3 قنطال بسنكتا للو مالتي كم تبزحي وقاتن كم تي كبابن مالتي تسب وحتى يلو أبتي خباب خيدنو أدلوا وحد سنكتا وقوع تبزيحو بزح سنكتا ندحر متن يلغاني متننيا يسنكتا مالتي سلازي ساحل بملؤه هاروري بفلاي على العرارب أزي هاروري أبز هارور زي سقاب ملوء ليتي أب حوي سنكيتن كيشكيشن تقادا لايز عنقلالو أقات أميتات بزيح نيرو سلازي زياتن عقوبات ديكوناس لتقادا لا يكون ينزل وفياتين هو أبي صحفتات مريحنت أبجزي ساعة سرح زلوم أبتي بيت صحفت كيدن استفعل لي مدبات ناي من نابرد راي ديكوناس زغون النقر ناي متحقاس تلون تحقا زين مالتيو أب جراجات أب حكمنا خمسة قبل سنحنا أب جراج سقاب سواكيل سواكيل السودان مالتيو سقاوتات كيدنون مس بعد زي حيل بحر زلوه جلز زلوه زتفعل على سرعات زكايدان بهلو نيراتن بهل باناري أقولت بهل بهل نيراتن جوجل بهلي نيديتات يا تابع هو نيديتات جوجل بهل نيرا إذا بهل زي أون نبتوشتي عرار أبك تدجن ندات انقاسقاسك زتفعل عليه بهلاو مريتات عم منقحن عم مودابن بيت مرصورة خيدن نتي صورة زحل فضل مسجدل بمجد بهلي بزح نتفتات جبران يرينين سنة باباو سرحون عب بهل خيت الدرتا عب ركيامو عب جل مقبارون زرع على الجام نيروني سلزي بعبي قاعد زز ولدهم دكن زز ولدهم دكن عب بيت مرصورة ندخلو عبتي صورة سجاب كبتي مسوقتات زخفلو الأواناتون قالوا مالتي سلزي صناعتين تلاقي توتا فريتو يدبدبن أو كبيد مسوقتي يغفل كبيد مسوقتي غفلة سدرا بيتات تفقع جن أي مرانين بتدقنا قيدنا بس بيننا قيدنا بزق نفرت هرمنا الوالين أي مرانين ملو معنتي أبتجوبو تحابين وعلا مشت عين حزم مسبلة خا أبكال ودوا ونتفتات أو القوي نتفتاتن يسرحها مالتي تقول القوي نتفتات نبلو دلنا حجي تودوا ونتفتات قليتنا هنا بعبي تودب زحته حتتات مالتي أتي والقوي نبلو دلنا خاني زتوسنة مفرخ قبرة فكاد لني تيل نعمل 3-4 قبرة تولدلن كم إلى النبلة دورهو قبرة كم 5-6 تبصحة هجي زيادة عندي كم مزان عقعي ويد ما كان بهجي كم ولادي كمدة كم إريثراوي تادي نزن عطالقنا دورهو عشمات توصلن تشمات كأني نحن شم مالتي هجي زيا ناي سارة زيا ناي يوناس وديا زيا ناي موسى وديا زيا ناي دانيال وديا زيا ناي راهو أقواليا إلى عشمات توصلن موني بقلق قطامي مالتيو بحكمنا ويتوقيك حكمنا تمسيخا
ወይ ውሽጣዊ ሕማማት ገለ ስታይት መፂኻ ወይ ብገለ ስራሕ ብኡ እንድሕር ተንቀሳቒስካ ኣብ ተወሰነ እዋን ኣብ 4 ዓመት ኣብ 5 ዓመት እዩ ዝርከብ እዚ ከምዚ ኣብ ተወሰነ ግዜ ዝርከብ ኣይኮነን በቃ ናይ ባህጊ ደርሆ ተሓርደልካ ፅቡቅ ጌራታ ናይ ኣደ ፍቕሪ መቐረት ትበካ ስለዚ ተን እንስሳታት ንባዕለን ብሽምና ተኪኣ ከም ናፍቆት መውፂ ትጥቀመለን ነይራ እያ ብገለ አጋጣሚ ዳንኤል ቤት ምርሰውራ ስለነበረ ይመፅእ ነይሩ ዳንኤል ሙሴ እውን ይመፅእ ረሃባ እውን ኣብ ከምዚ እዋን ኣብ ቤት ምርሰውራ ስለ ዘላ መመፅያ ሪኣታ ትኸይድ እያ ኣነ ከዓ ስሕት ኢለ ኣብ ሙሉእ እቲ ናይ ታሪክ ጉዕዞና ናይ 15 ዓመት ክልተ ግዜ ኤሪአ እያ ዘለኹ ኣብተን ክልተ ግዜ ዝረኣኹሎም እውን ተቋዲሰን እየን ናብታ ቦታ ዘይመፀታ ናይ ኣዴኻ ተቋዲስካ እወ ናይ ኣደይ ደይተ ዓመት ሳራ ቀልጢፉ ትመስዋእቲ ስለ ዘጋጠማ ምስ ተሰለፈሲ ኣብ ዓመታ ኣብ ዓመት 6 ወርሕን እያ ተሰውያ ስለዚ እቲ ምጥፋኣ እቲ ድሃይ ደይ ምግባራ እቲ ክኸይድ ኢላ ዘይምምፅኣ ከምዚ ካብ ጭቃነ ወይ ካብ ስራሕ ምብዛሕ ዘይኮነስ እዛ ጓለይ ገለ ደጋጢማ ኸውን ዝብል ገምጋማት እውን ኣለዎ ንባዕልን ተንዳ ህዝቢ እውን ኣብቲ ሳራ ዝነበረቶ ከይደን ነቶም መሪሕነት ዝተፈላለየ ስራሕ ምስኦም ሰርሓ ስለነበራ ሓበሬታታት ኣምፃና ነይረን እየን ሳራ ጓልኪ ከምዝላ ቤት ፅሕፈት ኣላ ወታደራዊ ቤት ፅሕፈት ፖለቲካዊ ቤት ፅሕፈት ከምዝላ ከምዝትገብር ሰቕ ባህሊት ገለገለ ኢለን እቲ ባህርያት ከይተረፈ የምፃና ስለነበራ ኣብ ዝተወሰነ እዋን ምስ ጠፍአ ግን ስክፍታታት ትሕድር ዋላ ይትዛረበሉ ኣብ ሰውራ ተሰውያ ዶ ትኸውን ከምዚ ኢልካ እውን ስለ ዘይንባዕ ስለ ዘይተስቆርቁር ኣደይ ግን እቲ ይርዳእ ውሽጣ ትገብሮ ኣነ ከዓ ከምቲ ዝበልኩኹም ከዓ ውሽጥኻ ጌርካ የፀንሕ ድሓር ግን ብዝተፈላለየ ምክንያት ከዓ ይነትጉ እሞ ትዘረባት መስዋዕቲ ግዜ ንባዕሉ እወ ምንዋሕ ግዜ ኣሎ ድሓር ግን ብዝተፈላለየ ርእስታት እቲ ርእስቲ ይነትጉ ንስኻ ከዓ እቲ መስዋዕቲ ከም ተሰውዐት ተሰምዖ ሽዑ ከም ብፀይቲ ከም ሓፍቲ ክልቲኡኒ ማለት እንድያ ይስምዓካ እዩ እቲ ባህርያት እቲ ናይ ቀደም ንእስነት ብሓንሳ ትምህርቲ ትኸዶ ትስሕቆ ትፃወቶ ትበኣሶ እውን ኣሕዋት ኮይኑ ዘይበኣስ የለን ብገለ ትበኣስ ብገለ ዋላ ሲ ዝረኣየካ ሽዑ መወዳእታ ግን እቲ ሰውራ ዝወለዶ ንቕሓት ኣብቲ ግቡእ መስመርካ ተኣቱ ሓፍትኻ በቃ ንሃገር ተሰውያ ኣላ ሙሲሓውኻ ከዓ ንሃገር ተሰውይ ኣሎ በየናይ ዕለትን ሰዓትን ኣበየናይ ውግእን ጥራይኻ ትፈልጥ እምበር ስኻ እውን ፅባሕ ንጎ ክተርክቦ ምዃንካ ስለ ዝኣምን ኣሚንካ እቲ ህዝባዊ ግንባር ዘስነቐና ንቕሓት ከዓ ንዕኡ ተሓንጊጥና ኢና ንኸይድ ነርና ማለት እዩ ፅቡቕ ኣብዚ እዋን እዚ ኣብ ተዛኒኢኹም ዘለኹም ኣብ 86 ሻምናይ ወራር ሓሊፉ ንትምህርቲ ካድር ዝኸትካሉን ካልእ ንጥፈታትኩም ትገብሩሉ ዝነበርኩም ግዜ እዩ እቲ ዝነበርናዮ ንጥፈት 1987 ኣብ ተዛማዲ ናይ ስፖርትን ባህልን ገለን ዝነበረሉ ንጥፈታት እዩ ኣነ ከዓኒ ኣብ ንእስነተይ ተፃዋታይ ኩዕሶ ምስ ስፖርት ሌላ ዘለኒ ዓብየ ካብ ወለደይ ዝተወርሰ ፅቡቕ ባህግን ድሌትን ናይ ስፖርት ምዃን ከም ዝነበረንን ከም ዝነበርኩን ነጊረኩም ነይረ ኣብዚ ከዓኒ ደስ መራይ የለን ትብል ባህላውና ኣላ ሕጂ ኣብዚ እዋን እዚ ካብቶም ቀዳሞት ዝተፀውዑ ናይ ሜካናይዝ 74 ኣባላት ሓደ ካብኦም ኣነ ተኣኻኺብና ከዓ ፅቡቕ ንጥፈታት ንገብር ነርና ስፖርቱ ውዕውዕ እዩ ነይሩ ውዕውዕ ስፖርታዊ ንጥፈታት ነይሩ ኣብዚ እዋን እዚ ናበይ ተመሊሰ ዘለኹ ኣነ ሕጂ ንኣፍጨዋይ ስፖርታዊ ንጥፈት ክንገብር ዝተወሰነ ቦታ ኣስማጥ ከይደ ነይረ ናይ ዋርሒ ኣስማጥ ተቐሚጠ ክበላ ይክእልኒ ናይ ዋርሒ ውሱናት
ውስናት ኣዋሪሕን እሰን ከማን ብጣንጦን ብዓሶን ኣዝየ ብሂወተይ ሓሚመ ይፈልጥኒ እሱ ግን ባህርያዊ ንኩሉ ሰብ ኳ እሞ ኣብኡ ሓሚመ ዝተመለስኩሉ እዩ ካብኣይ ናብ ሽዑ ሕጂ ናፍጨዋይ ኪድ ትበሃል ማለት እዩ ብስፖርት ተፀዊዕካ ኣለካ ትበሃል እንግሊዘ ትበሃል ሳልሕ ከዓኒ ናይ ስፖርት ሓላፊ ምሳና ስለነበረ በዓል ኮማንደስ ዝበሃሉ ነይሮም ካብ መስመራት ሒዞም ተፃዋታይ ናይ ለጎጨዋ ዝነበረ ብጣዕሚ ብጣዕሚ ንፉዕ ተፃዋታይ ኣፍቃሪ ስፖርት ፈታዊ ስፖርት ኮማንደስ ዝነበራ ዘለዋ ኣሃዱ ኣብ ፖለቲካ ኣብ ብረት ኣብ ስፖርት ዝነፍዐት እያ ትኸውን ስለዚ እሱ ከም ሓላፊ ኢሎም ኣምፂሞ መራሓይሊ ነይሩ ስለዚ ምሳይ ይብል ነይሩ ሕጂ እቲ ስፖርት ከዓኒ ዋላ ብቲ ናይ ኣሃዱታት ክንፃወት ከለና ብዙሕ ቲፎዞ ነይርኒ ፅቡቅ ይፃወት ኩዕሶ ብጣዕሚ ፅቡቅ ኣጥቃዒ ዲኻ ነርካ ዋላ ዝገርመኪ እዚ ከም ስፖርት ክረአ ከሎ ሰለስተ ዓይነት ስፖርት እቲ ኣብ ሜዳ ንፃወተና ሰለስተ ይፃወተ እየ እቲ ብቁፅሪ ሓደ ዝጥቀስ ዝገርም ቮሊቦል እዩ ቮሊቦል ተሳዒርና ንፈልጥ ኢና ሜካናይዝ ዋላ ቮሊቦል ካ ፃወት ነርካ ቮሊቦል ቀዳማይ ዋንጫ ኢና ንወስድ ኣብ ዝኾነ ኩለን ዝነበረ ግጥማት ናይ ሜዳ ዋንጫ ወሲድና ኢና ቦርቴረ ስለምንታይ ቮሊቦል ዝፃወት ሰብ ንቦርቴረ ዝቐረበ እዩ ሰውነት ሓተ ዶ ብጣዕሚ ማለት ሽዑ ቅርፂ ሰውነት ነርኒ ቁመት ነርኒ ይዘልል እየ ድማ ማለት ከም ኣብ ህዋ ኩዕሶ ናይ ምውፃእ ሓይሊ ስለነበረኒ ኣብ ፀዋት ኩዕሶ እግሪ ከዓ ካብ ኣስመራት ሒዘ ዝፃወቶ ስለነበርኩ ፅቡቅ ናይ ምጥቃዕ ክእለት ኣለኒ ማለት እዩ ስለዚ እቲ ዝያዳ ተኣሃዱ ግን ናብ ቮሊቦል ፀግዒ ወሲድኒ ነይሩ ስለምንታይ ተፃወቲ ኩዕሶ እግሪ ነይሮምና ደቂ ኣስመራ ስለዚ ናብታ ናይ ቮሊቦል ግን ፀቂጠ እንዳፃወት ነይረ ማለት እዩ ከም ተፃወታይ ግን ሰለስተ እየ ፀዋት ነይረ ማለት እዩ ስለዚ እቲ ውድብ እቲ ስፖርታዊ ንጥፈት እውን ኣብቲ ዝኸፍአ እዋን ኣብቲ ዝመረረ እዋን ናይ ሰውራ እውን ስፖርታውን ባህላውን ንጥፈታት ገይሩ የወዳድረና ማለት እዩ ፅቡቅ እስከ ብዘይካ ስፖርት ድሕሪ ናፅነት ኣብ ውሽጥኻ ተደጊሉ ዝፀንሐ ጥሙሕ ናይ ስነ ጥበብ ወፂኡስ ድሮ ዛንታ ስድራኻ ክትፀውየሉ ኣካታቲልካ እውን ዓበይቲ ስራሓት ክሰርሓሉ ጀሚርካ ኢኻ ድሓር ክንመፅእ ኢና ብወግዒ እንታይ ክብለካ ደልየ ሕጂ ግን እንታይ ክብል ደልየ ዘልዕላ ደለኹ ጎኒ ጎኒ ስፖርታዊ ንጥፈታት ተህቦ ናይ ስነ ጥበብ ሽዑ በጫ ቅብለካ ነይሩ ዶ እንታይ ከትገብር ነርካ እወ በጫ ቅብል ነይሩ እንድዩ ኣብቲ ኣሃዱ ዝግበር ምዝንጋዕ ከም ተዋሳኣይ ከም ኣዳላዊ መደብ ናይቲ ተዋስኦታት እውን ይሰርሕ ነይረ ብውሽጠይ እውን ይፅሕፍ ነይረ ስኢለ ሰብ ዘይሪኦ ምሻሉ ናብ ሰብ ዘይወፅእ ትፅሕፍ እንታይ ዘተኮረ ትፅሕፍ ነርካ ይግረምኪ በቃ ይገርም እዩ ሓንቲ ናይ ፍቅሪ ፅሒፈ ነይረ ዋላ ሰብ ከማ ነብለካ ግን ምስ ታንክ ቃፀል ገሊኡ ጠፍእ ይፅሕፍ ነይረ ኣብ ሂወተይ ዘይርስዓ ግን ኣብ ደብዓት ከለና 87 ምስ ተወድአ ማለት እዩ ኣብኡ ከለና ምስ ኣብርሃፅን ትበሃል ጓል መስርዐይ ሓንቲ ድራማ ሰሪሐ የዋሳእ ነይረ ፅቡቅ ተዋሲእ ኣብቲ ምውሳእ ቁሩብ ናይ ኣነ ከም መምሓራይ ኮይነ ሰርሕ ስለነበርኩ የቕረታ ኣነ ከም ወታደር ናይ ደርጊ ኮይነ ይሰርሕ ስለነበርኩ እሳ ከዓ ከም መፍቃሪተይ ኮይነ እያ ትሰርሕ ሕጂ መዓት ሰቢ በቃ እንዳረኣየ ከሎ ኣነ በመሓርኛ ገይረ ኣፈቅርሻ ኣለሁ እወድሻ ኣለሁ ገለ ምስ በልክዋ ሕጂ ሳብ ትምህርቲ ነበራን ተዋስኦ እውን ከምዚ ጎኒስ ናይ ናእቲናየ ዝምባለይ ነበራን ኣብ ሎሚ በፂሕካ ዲኻ ተፍቅረኒ ኢላ ብዝቕድሚ ክልሱ ሓቀኛ ስምዒት ኣይመሊሳቶ ሕጂ ብብሎ ጠፊድና ኣነ ማለት ፈዚዘ ጠጠው ኢለ በቃ ሕጂ ድሓር ግን ክትከዓ ስለ ዘለና ብገለ ትክእ ኣቢልና
قصيلنا مالتي عزابي أي مزمزكمن نحن بقال عندي قبل ما زيح كتفكر إن جاي لكن تقعد في سكان تطومتو مسبلس سبترديوه شعو حجي ولا دحري نراقب كلنا قبل ما زيح بس حكاية فكرة إن قال مالتكم زي الجوك مالتي سلازي تي العلو كله خاء مشيت بتانك ناخدنا برستانك في لقيدمو ورح قال غير أخلقه نوعو قلت أنا تغنيتات ورح استفطرة يعلل بقى عندي لي يعلل لا تفتره مكيل مبايد بحال الحج ناي اف دي سي حالافي ناي ميكانايز زالو مساي كانيو على الحجون يوناس ناي مصحف دليت قال لك تستوهلوا اللي خا اولا مالتيو حجي كم زد بلا كدلخو جن اب تانكس قديم ناي تانكنيا وينه ممهري ابو طولوني تانكنياس اني المهرا مركلنا اوتيستا خا برهانن بلو نيرو عفرا نص مهر كلتينا وينا نمهر تان مدفع عجز ملكت توصي انا مهر سلازي سي كابت تانكنيا موصا ويا باهل مقارسي خمس فرح خوين يسمع نيرو سلازي اوشتي تصغيتو صنيعو فوبيا ناي بزحت قالتي ازيا حجي نباهلي تيلس كم زخال دو مسل خون يلكا اوشتخا عبيتك يتصنح نجر كوين صنيعو مالتي زي تسعرنا دلا ناي وشتي تاشمي اسي بقى خمزي بقى حميقه وي كم زحسيو وقت بالك يدلني قبل تخاخ حلف كمان وي فريحو وي كديعو قال ملسي بقى منصروري بقى منصرور حجي كابز تبقيسنا انت زنبالس اي اتخون مالتي لا تتفايع بطينيرو هو بقى اب كم زوان ابوي مغعزيا نتفتات እንዳ ገበሬ ኣብ ዝተፈላለዩ ቦታ እዩ ዝኸይድ ሕጂ ብገለ ኣጋጣሚ ኣብቲ ታንከኛ ኣውቲስታ ታንክ ዝኾኑ መጓዓዝያ ነበሩ እዮም መጓዓዝያ ነበሩ እሞ ናብ ታንከኛ መፁ ታንክ ተማሂሮማ ኣውቲስታ ኮኑ ስለምንታይ ዘቐረበ ስለ ዝኾነ ንቴክኒክ ሕጂ ኣብ መንጎ መጓዓዝያን ሜካናይዝድን ጥቡቕ ዝምድና ኣሎ ሓበሬታ ናተይ ከዓ ብዝርዝር ኣቦይ ይረክብ እዩ ካብቶም ታንከኛ ማለት እዩ ኣብቶም ኣውቲስታ ታንኪ ودخل فوليبول سبورت بقى تصلول بقى سنتولينا نمص غلمل እንዳወሉ يعلو مالتي ابوي كا حجتاي ببهريو كابتا مجمرياون غليص الكنيره طنقو مكينا زحزا مولو ليت تقول ولا نسرح دلو تخغبرا امغاغبو فولي هادن نامسيون نقولهم اولات مغعزيا نذم اوتيستي هاديني زوبلو عميرو زخون حيال يمنيو ابجمت توكوشي سعتني زخون اوتيستا ناي ميدا زنبري مغعزيا بزعبا بي اعلان كجمر لي كله بزع تنشني قدام يتعلال شعو شركان شعوتي وحلنت ما يسرح زين كل غزي يعلو مالتي ابز غير خيدو ايراب كي حازي مانتيلا كي حازي ولا قلي ابا تهرار ماون امتى يتهرم دلوا كبدا تبالا شي بلا رئسا سقابكم تنشن الو كابيو مسيو ولا ابزانتا نايتا متحف على قريتا يوفك الله كبدان خيت بالاشو جنبارا انت يلي جنبارا يدرخبا كساد كهرم تدلي قصاد حجي بزيكا اب تعليم اب توسع سراويت اي نبرنا بويت عجس مو قالهم اب سرحنا اوتيستي ام دخدو نيروم اب سرحنا اوتيستا حوال حنت دصقمو ነገር ከም ዘለ ازيو ملخي ናይ መራሕ መኪና منباروم ገለ አሎት ዛንታ እዛ ናይ ጨመተ ግን ፍሊት ነገር ያ ትኾነኒ عتيتكن يمر نعيا ملسا حسيبه صبو هلا متملست نيرا نعا نقبلس بعلي لي خم غازيتنيا خوينس نفسي حتيتيا اذا سرح زيا مالسي ناي بوي ጨመተ ከምንታይ ይመጪው ስለምንታይ ቤት ዓገስቲ ዘይ ስሕት እንድሕሪሉ ሰብ حتيتካ ተመልሳ ንጽርትያ ንሕና قد مولادنا نديك مرعوا كله بوليس ينيرو بوليس كون كلها ببرت حليف اب غزاناس برت نيريو سلازي اب تبرت تكسول نبرو نا بغزي بوليس تنشن
أبزل على درجة إنير مالتي واي سلازي صغيرة طب بلا يكونت المسيح ثاني حتى بقى بوليس للنبرة بوليسن كومانديسن كأ مش برت ليلا سلنبرم زخون يكون كومانديس للنبرة سبيجي تكتي تكوي سحني ولا وق مش كومانديس كتواجع كلها بزوج سارع مدور دلك تي هاي تكوزني يوم تنظهر مونجل ويجن باركا ويكال أكلات كم ظهر مخ سلازي أكلهم هون على مالتي بويكا أكل وتقدر كوينو سلازي عبي نتنشن كيس حتى ملوء موقع عزيا زخون أوتيستا بزي أخي تزاربك كي حلم سلازي كابزي أز تبقست ياتا تنشن مزيا والدي فقاريس كاتفلدو بيت عجز حدينون كابز مزا انسساتات أي فلدني كيف حكيت عم هو مالسي أنا زلغون أبوي جسر حلو بوتان بزح في اللي دلهم بزح في اللي دلهم سلازي حنت ملكع كبرايك إني جن كل ما وزن نورو ناب تانكنيا زموسو مصبين نورو هو أبيت عجز أنا عقد يكون بوها نعنا يبونا بالتعميم فتوه ونايسرح سبيو كستايو وعلو قرب وعلو قل فتو بقولهم ضمن الأسيات بتعمي تقبل السبينير مالتي حري دحرز كله ناي تزان أوان سبورتاو نتفتاتن كان سنة باباوي نتفتاتن زنبرة أب نابي قصكم أبيكم هو دحري سبورتاوي نتفتات تسألائي أب سبورتي أبزلو إلو قام لنا وسده كله تودب جن بوشتي مصنعتي يقبر نيرو أتي مصنعت دما نادو نخدم سس نادو مالت جنبار ناقفا فريسكاس أفعبت محاز مالتي حجي أبزر ركيع وزخون مصنعتي تغيرو اتوتن كا قتالي مالسي استنفاس زيهب أما عالتات كودو زقباء سرحيتيو نادو كتب لك الله خاب أنت بتقول كتب العلو يتخلني خاص لمنتاي زحية لسراويت نا إريترا زبز حصوار نقول لاي ناي سوفيت عم خرت زنور وجنباري يوني ناي سوفيت عم خرتي مسمن نيرو حجي دحري سوانين شوعتن تودب بوشتي سروح سرح نيرو مالتي مصنعتي ناي جنبار نادو مصنعتي تغيرو تي مصنعتي ركيق بسليان قالن ركيق مصنعتي استغبروا ليو سلامنتاي مصنعتي زغبركا غمبرنادو حيال سراويت مستغادراي نوح وان زتواغئ وتادر إثيوبيا أصوار زنورو ندرغون أما خرتي سوفيتاوين زلو غمبار ينيرو مالتي سلازي متقعت تغيرو جميرنا اتناو لغلا تقع استمدمنا دما برغيد سوسان سلستن ناتنا برغيد إسران سلستن كا ناي تحنت أهادو نهنا خوينا مالتي نهنا خلا ميكانيس كلاسي برغيد سوسان سلستن نهنا برغيد سلان سلستن كا ناي ود سنيورا ود سنيورا دبلكم دلخو برغيد سلاسن أربعتن اتي مساءته بعد غيح مرح كان تاريخ صنحني حجي مرح برغيد كوينوس تأهادو الساعة ناتوقات ساتفعل مالتي سلازي أبزي دلدل وقع تخيلو اتنحنا بساقاماي جنبار سلد نبري بالتعمي أزيو مس إسران شعتن كفل سراويت مس إسران شعتن برغيد مس إسران شعتن برغيد زرعي درس موسينا تواجينا هجي تانكف تانكي نيرو أو سعرنايو هاديمو بزقة أني ببرغيد 34 كأني بندافعو وصانع عوتات غيرهم ندابولو
ክሳብ ዓዲ ሽሩም ታንክ ሃርቡን እሞ ብምሉእ እቲ ግንባር ኣብኡ ይዕፆ ፅዋራቱን ማካይኑን ማለት እዩ ሽዑ እቲ ነፋሪት ክሃርብ መፅኡ እዚአን ናይ መን እየን ዘንድቃፀላ ዘለዋ ኢልዎ እዚአን ናህና እየን ናይ ወገን እየን ኢልዎ መንግስቲ ክፈርስ ርኤ ኣለኹ ብዓይነይ ማለት እዩ ኢልዎ ብኤፍኤም ጥለፋ እንድን ኤፍኤም ተወሊዕካያሲ ትዘረባ ናይቶም ፓይሎት ትሰምዖካ ብኸምስ ጥለፍ ነይሩ ትዘረቦም ዝኾነ ሰብ ሰምዖ ኤፍኤም ተኸፊቱ ሕጂ ከምኡ ኢሎ ክዛርቡ ከሎ ሰሚዕዎ መሊኦም እውን ነይሮም ኣብ ገለ ካብ ፀላእ ወገን ይኹም ዓይነት ነፋሪት ክድብድብ መፀት መንግስቲ ክፈርስ ብዓይነይ ይርኢ ኣለኹ ኢልዎ ፐርከ ኩሉ ፅዋሩ ናይቲ ግንባር ነበረ እዩ ተዓጊቱ ገሊኡ እዚ ክሳብ ዓዲ ሽሩም ዘሎ ኮይኑ ዓዲ ሽሩም ሕጂ ትትረኽ ደላ ትትረኽ ደላ ትድረፍን ካብ ኣዝመፀት እያ ማለት እዩ ህዝባዊ ግንባር ደሊሉ ሙሉእ ምድላዋት ገይሩ ዝኣተወሉ እዩ እወ ሽዑ ንሕና ብጎልጎል ብድሕሪት ዓይነት ነፋዓበት ኣቲና እያ እዞም ብናደው ዝኣተው ከዓ ብቅድሚት ዝኣተው ከዓ ተኣትዩ ግንባር ናደው ፈሪሱ ማለት እዩ ኣብዚ ደማዊ ውግእ ነይሩ ብዙሕ መስዋዕቲ ዝተኸፍሎ ብዙሕ ሓንጎል ዝፈሰሶ እቲ ውድብ እውን ርቆቱ ዝመስከረሉ መጥቃዕቲ እዩ ልክዕ እውን ኣብ ተዛኒ ነበረ ናብ 86 ሰርሖ ዝሰርሕ ነይሩ እዩ እወ ልክዕ ከም ናይ በዓል ውግእ ደንቤንፉ ዓወታት ከዓ ዓበይቲ ዓወታት እዩ ነይሩ ምስ ናይ ደንቤንፉ እውን ናይ ቪየትናም ምስኡ እውን ዝተወዳደረሉ ስርሒት ነይሩ ንደርጊ ሕቁኡ ድጎዝዝን ንሰውራ ኤርትራ ከዓ ጮራ ብርሃን ከም ትረአ ኣብ ዝተወሰነ ዓመታት ሲ በሪ ናይ ናፅነት እወ እቲ ደጉሒ ወይ ከዓ እቲ ባና ናቱስ ከም ዝረአ ገይርዎ እዩ ደርጊ መንግስቱ ባዕሉ ከናእሶ ፈቲኑ ሓንቲ ንእሽተይ መንደርዮም ሒዞም ኢሉ ግን እቲ ውግእ ነፋዓበት ንምሓዝ ኣይኮነን ነቲ ሰራዊት ምድምሳስ ስለ ዝኾነ ብምሉእ እቲ ግንባር ነበረ ሰራዊት ተደምሲሱ ተማሪኹ ኣፅዋራቱ ፒኤም ንመጀመርያ ግዜ ሽዑ ሒዝና ሶቪየታውያን ተማሪኾም ሰለስተ ኣብ ሰውራ ኤርትራ ዘይነበረ ቢኤም ሒዝና ዝበዓል ጓል ስቅያስ ትኩሶ ነበራ ማለት እዩ ሕጂ ሶቪየታውያን ባዕሎም ተማሪኾም ንኻድሙ ብዙሕ ፈተነታት ገይሮም ስጋ ፊካኖ ገለ በፂሖሞም ድሓር ግን ገለ ዝመለቑ ነይሮም እቶም ሰለስተ ግን ተታሒዞም ማለት እዩ ሽዑ ናብ ከረን ገፅካ ኣንፈት ኮይኑ ማለት እዩ ናብ ከረን ኣንፈት ኮይኑ ኣብዚ ግዜ እዚ ራህዋ ክንዲ ተኣነ ንሜዳ ተሰለፍ ኩላ ዕድመ ምስ በፅሐት ምስ ከምኣን ካልኦት ደቂ ኣንስትዮ ዝኣምሰላን መዲቦመን መጀመርያ ኣብቲ ሕክምና ኣፅኒሖም ስጋብ ድልድላ ኣጋር ሰራዊት ምሂሮም ገለ ኣፅኒሖሞም ድሓር ግን ናብቲ ኩነታት ናይ ከረን ከዓ ተወጊኣ ኣብ ኣጋር ሓኪም ኮይና ዝሰርሓትሉ ሓፂር እዋን እያ ፀኒሓ ማለት እዩ ሓፂር እዋን እያ ፀኒሓ ኣነ ግን ሓቂ ዘረባ ምሻለካ ሕሳስ ልደድ ገደፍካ ጓል 4-5 ዓመት ሓዚላ ድወፀት ክንዳኻ ኮይናስ ኣብቲ ቢኤም ሜካናይዝ ተመዲባ ምስ ሰማዕኩ ቁሩብ ክስታይ ክውን ኢልኒ ስምዕ ኢልኒ ምስ ንእስነታ ከዓ ሲ ከቢድ ብረት ከዓ ሓይሊ ሓትት ጉልበት ሓትት እህላኺ ስራሕ እዩ ብዝኾነ ግን ከምኣን ወዲ ክምኣኑ ብዙሓት ስለነበሩ ቤት ምር ሰውራ ንኩሉ በዲሃቶ ከም ሓኪም ኮይና ኣገልጊላ ኣብ ብዙሕ ነጥፈታት እውን ሰሪሓ ብድሕሪኡ ኣብቲ ናይ ግንባር ከረን መጥቃዕቲ ኣብ በዓል ቀላሃመት ገለን ከላ ቦምባ ዓሊሙ ክትኩስ ስለ ዝረኣየው ነቲ ቢኤም ብኡ መልሲ ከዓ ሰዲዶምሉ ተወጊኣ ማለት እዩ ተወጊኣ ኣብ ፋዓበት
ተራኺብና ናይ ሓፃር ግዜ ሰላም ተባሂልና ተፈላለዩና ማለት እዩ ምስ ራህዋ ብድሕሪኡ ኣነ ንጎላጉል ከይደ ድሕራና ዓመታት ተራኺብኩም ምስ ራህዋ ኣብዚ ተጋዳሊት ኮይና ፀኒሓትካ ኦሬዲ በቃ ካብ ንራኸብሲ ካብ ንወፅእ ካልኣይ ግዜና ተራኺብና ንኻልኣይ ግዜ ኢኹም ተራኺብኩም እሳ ካሊኢት እያ ሓንሳ ሓፃር በጋጣሚ ኣብ ዓራርብ ተራኺብና ነርና ብታ መፂልና ነበርኩ መፂሉ የና ሲላታ ኣነ ክብገስን ሳውታኣቱን ሓንቲ ኮይና ኣብኣ ተራኺብና ኣቢልና ማለት እዩ ሽዑን ኦሬዲ ዕልምቲ እያ ፀኒሓትካ ኣብቲ ናይ 89 ኣብቲ ናይ 88 ዋ ዕልምቲ እቲ ውድብ ኩሉ ግዜ ንጥፈታቱ ይትገብር እቲ ናይ ውግእ መድረኽ ናይ ምክልኻል ነፍዓበት ወይ ንናዶ ምክልኻል ኣቲና ኣለና ማለት እዩ ፀላእ እውን ዝተፈላለዩ ፈተነታት ገይሩ ግን ኣይተዓወተን ብኩሉ ድፍዓት ተታሒዙ ካብ መስሓሊት ኣትሒዝካ ስጋብ በዓል ሂካኖ ገለበለ ገለ ዝኣምሰለ ቦታታት በዓል ዝገለብ ስጋኡ ተታሒዙ ትድፍዓት ፀላእ ንክመልስ ብዙሕ ፃዕሪ ገይሩ ስጋብ ሚሳይላት ናይ ፀረ ታንኪ ተኩሱ ትነሉ ገይሩ ግን ፀላእ ግን በቲ ናይ ቅድሚ ሕጂ መስዋእቲ መውጋእቲ ምኽፋል ነቲ መጥቃዕቲ ክፀኸሮን ክከላኸሎም ክኢሉ ማለት እዩ ኣብ ከምዚ እዋን ሕጂ ብድሕሪኡ እቲ ውድብ ኩሉ ግዜ ንጥፈታቱ ስለ ዝገብር እቲ ዝገብሮ ንጥፈታት ድማ ባህላዊ ስፖርታዊ ንጥፈታት ገለ ስለ ዝገብር ብድሕሪኡ ከዓ 89 ክኣቱ ከሎ ስፖርታዊ ውድድር ኣሎ ኣብ ዓበት ተኣከቡ ተባሂልና ኣብ ዓበት ተኣኪብና ማለት እዩ ሕጂ ማእከላይ ቦታና ሳያ ግን ናብ ተፈላለየ ግንባራት እንዳኸድና ንሓልሓል ንገለ እቲ ውድድርና ንገብር ነርና ማለት እዩ ኣብ ከምዚ እዋን ከዓ ንራህዋ ሓፃር ናይ ፍርቂ ሰዓት በቃ ተጋዳሊት ኮይና ናይ 1 ዓመት 2 ዓመት ኣብኡ ፀኒሓትኒ ሰላም ኢለያ በቃ ቻው ቻው ተባሂልና ተፈላለዩና ማለት እዩ ስፖርታዊ ንጥፈታት ከዓ ከምቲ ቅድሚ ሕጂ ዝገለፅኩልኩም ከዓ ኣብ ኩሉ ግንባራት እንዳኸድና ንጥፈታት ኣካይድና ታዲት ዝሰርሕ ቮሊቦል ወሲድናያ ሽዑ እውን ዋንጫ ወሲድና ኣብቲ ካልእ ስታይ ግን ብዙሕ ዕውት ኣይነበረን ክንብል ንኽእል ኢና ኣብቲ እግሪ ኣብ ማእከላይ ስታይና ነርና ማለት እዩ ስለዚ ብከምዚ መልክዕ እቲ ስፖርታዊ ንጥፈታት ናይ 89 ከዓ ተወዲኡ ማለት እዩ ድሕሪ ኩነታት ፈንቅል እዩ ኣርኪቡ እወ ሽዑ ድሕሪ 89 ቴስዓይ ድመፅእ ስርሒት ፈንቅል እዩ ድመፅእ ስርሒት ፈንቅል ክመፅእ ከሎ ንሕናን 34 ዝተወሰነ ሓይሊ ድማ ናይ 23 እዚኦም ብርጌዳት እዮም ነቲ መጥቃዕቲ ካይደንኦ ፈንቅል ወሳኒ ምዃኑ ይርዳእካ እዩ ናይ ብዙሕ ሰብ መስዋእቲ እውን ናይ ብዙሕ መንእሰይ መስዋእቲ ናይ ታንክታት ምቅፃል ክህሉ ከም ዝኽእል ፍሉጥ እዩ ስለምንታይ ኣብ ጎልጎልያ ሓንቲ መስመር ፅርግያ እያ ዘላታ እቲ ክብደቱ ከዓ ርዲ እዩ ብጣዕሚ ኣዝዩ ሓያል ክኸውን ከም ዝኽእል ብዝኾነ ግን ን63 ነታ ዝሓነ ዘለኽዋ ኣሃዱ ሽዑ መሪሕና ደኣተወ ነታ በታ ወገነይ ዝነበርና ከም ሓላፊ በጠሎን ዝነበረ ወዲ በላይ ኣብታ መስርዕ ክኣቱ ከለኹ ገዳይም ተጋደልቲ ዝፀንሑን እዮም እዚኦም ሽዑ ኣነ ሓድሽ ክኣቱ ከለኹስ እሶም ከዓ ገዲሞም ዝፀንሑን እዮም እዚኦም ሓላፍነት ዝውስኹ ዘለዎ ሕጂ ማለት እዩ እሱ መራሒ በጠሎልና ኮይኑ ሒዝና ኣትዩ 15 ታንኪ ኢና ዓጢቕና ነርና ሕጂ ተንፍርቀን ብወዲ በላይ ክሕዘን ተንፍርቀን ከዓ ወዲ ገረዝ ገይር ኣነ ሕጂ ምስታ ወዲ በላይ ዘለዋ እየ ዘለኹ ማለት እዩ ስለዚ ተዓማም ዝተዋበትና ናህና
تغيلنا كاب 3-9 بهالالو بوتا كباب الشعب كاو تبقيسنا تغيلنا صلاي يتكسلنا صرغيا نقرص تي سرحيت بكوماندو بسبات منبر بتانك قوم كغبر ترى انت سمعنا يفلتني اذا شوعته تانك اين وقت تاعتوا لهم حجي بقول اذا تانك زين زتبجواين سلازي مشيت مجمريا كفل سراوي 85 كفل سراوي 91 بعد علت كجمروهم سمت قعتم سغبرو نحنا ግን ማርሻና እቲና ብፀንሐ ይጽናሐና ወላ ጸላየር ቢጂ ተኩስ ወላ ገለ ተኩስ ምሸት እዩ ፍርክለይቲ ተጀሚሩ ተኺልና ንፈንቅል ንጽርግያ ሰባርጉማ አብአ ክንራጋረገና ተባሂሉ ምሸት ተበጊስና እንዳተኮስና ጠያይት ግልመለ ቦምባ እንዳተኮስና ተኺልና ሓሊፍና ይነትድፋዕ أجار مس أجار سلا زلوه تنتان كذات جن مشيت أيريانين أني نخدر أني ناتو سغيت ريو سراي ريا كاس صون حدا قالت أنت ما يقات أمكم يقات منا تقصني روز نتي جعزنا زغلالف جن برين اللوات تانكي تي تتكوس يغا دوشكات تتكوس مدفع كات تكوس بونا تكوسكو سوت صوتي مالتيو نتي دفاع سجيرنايو عد الله نورد كلنا نقول نبل كلنا سبارقما دارجا حنت خساد نيراتا بتا خسار بزح تقاومو غير لنا صلاي حنت تانك مسقصلنا لغن زراي درسي خاصو الصغا شعو هادي مغيدو مالتي بزخونه ግን ኣብ ዝኽር ሳዕ ዘይብሉ ቶም ሓይልታት بليتي تسقيعهم بسلايم حديرهم بقى بتي ني 5 متر تسقيعهم حديرهم كي تسمع زين كلهم برجيرات ازيو مستنكري نيرو تسلاي بزح عقم سبي نيرو قام كبابي 20 شيخ زبصح شوف تانكتات قاميتن 50 زبصحه ميسايلات ناي نفر تحجز بدحريو ግን نزغلو ترغاريكا تنشوعته تانكنا هنا صرغيا قوريصو نو سلمنتاي صرغيا دحري تقوريصو ردات بسمراخ مزي اذن بع 34 نباصع كاتو تداليم دلو غولغول دلو بزح انقفات كغاطموم سلازي نحنا قدم صرغيا نقرصلهم علينا ابنا حد حلكم كقلطف حبريتا ناي موهاب شو قال حبريتا قالو تي مريحنت نتوقع سلازم مالخو تي انتي كجبر الله زجبر مدلاو مولي أو كل ملكع مالتي سلازين احنا مسقورتنا يا 34 تبقيسو كأني بزميا والد قالت بقولوا بو غيرهم اتيمو تانك قدمات اغاتيمو بصر تانك غيرهم 3 تانك مسارو ملوغن ندحريت ازليغو كاو كافورو ردات نيرو زي ردات 4-5 غنا تانكتات حيزو مسيو تقيلو بقولقول اتيوم مس اغارن مس تانك بتانكن بحضر مالتي تحاواوس كينو او جفلا الله ابيلمو زهدم هادي من دحريت زي دمسسكا او دمسيسو زي مارخكا تماريغو زقاصل تقاصيلو مالتي نحنا زغلو نقبر ساعات حاد تعزوا لكم تواهيلو نصرغيا صرغيا صبركم هذا صبركم هذا حيجي الفلطه ابا ساعات حاد تطول لكم يتواهيلو لك ساعات كلتا بيلنا غبابي ابا اثينا مالتي متى بمسارات زاس شو توقع تخيلنا شعو نسمرا كم دي الله نحلوا جميرنا مالتي شعو تقصقاس نحنا علامانا سلا زهرمنا صرغيا سلا تقورصي اب صرغيا خوينا مس 85 كفل سراويت مس وسان حدن ندونغولو قطنا ديبنا مالتي حراي ندونغولو قطنا هنديب كلنا او صلاي كفل سراويت 10 شمونتي ترحيلنا مالتي ردات امسيو ابل على دونغولو تحتاي دونغولون عاريدو صنيحنا او اغار
ንታንክታት ዝኸውን ኣይኮነን ቦታ ሓደ ኣግራብ ነይርዎ ግመ ነይሩ ኣጋር ዘድሊ ቆራፅነት መስዋዕትን ዝኸፈሉ ነቲ ቦታታት ቋፅርዎ ታንክ ከዓ ዋላ ብድምፃ እውን ኣብቲ ቦታ ክትህሉ ስለ ዘለዋ ንፀላእ ሞራል ውድቀት እዩ ነቶም ንሕና ከዓ ሞራል ስለ ዝኾነ እተው ተባሂልና ኣቲና ምስቶም ኣጋር ኢድ ብኢድ ማለት እዩ ፀቢብ ስለ ዝኾነት ቦታ ሓንቲ ታንኪ ፀዲፋና ጎርዞ ዝበሃል ዝውራ ነበረ በቲ ፀልፊ ናይ ደንጎሎ ከይዳ ምስቲ ክብደታ ግን ታንኪ ገልበጥበጥ ስለ ዘይትብል ሓደ 50 ሜትሮ ድያ 60 ሜትሮ ምስ ከደት ጠጠው ኢላ ሓደ መራሒ ሓይሊ ወዲ እዛዝ ዝበሃል ኣብኣ ተሰዊና ጎርዞ ተወጊኡ ሓሊባይ ንብሎ ነይሩ መራሒ መስርዕ ካብታ ዝፀረፈት ታንኪ ብሂወት ወፁ ነይሮም እዮም ዝብለክ ዘለኹ ጎርዞ ሕጂ ዓዲ ቆንፅሎ ኣውቲስታ ናይተ ታንኪ ማለት እዩ ሓሊባይ ድማ መራሒ መስርዕን ኣዛዝ ታንክን ማለት እዩ እዚኦም ከዓኒ ተሃሪሞም ስኖም ገልመለ ኩሉ ከይዱ ሕክምና ከይዶም ታንክ ከማን ድሕሪ ናፅነት እያ ወፅያ ንሕና እናቐፀልና ከለና ሕጂ ኣነ እንታይ ዘለኹ ሕጂ ብዚ እዋን እዚ ኣዛዚ ታንክን መድፋዕ ዕጅን እየ ዘለኹ ማለት እዩ ባዕለይ ትኩስ ባዕለይ ከዓ እዝዝ እዚ ሓሊባይ ትብለክ ዘለኹ ከማይ ማለት እዩ ባዕሉ ይእዝዝ ባዕሉ ይትኩስ ማለት እዩ ከምኡ ጌርና እንዳኣተና ከለና ሽዑ እዛ ዊንስ ቢሮ ትበሃል ኣብኡ ፀላኢ ዓሪዱ ብጣዕሚ ናይ ኢድ ብኢድ ውግእ ኮይኑ በቃ መዓት ቦምባ ንትኩስ ንመዓልትስ 2 ዕጥቂ ቦምባ ንውድእ ግመ ስለ ዝኾነ ተን ማካይን ኣትየን ኣራጊፈናልካ ይኸዳ ከምዚ እናበልና ከለና ብወገን ባፅዕ ዝኸዱ ኣሃዱታት ዘድሊ መስዋዕቲ ከምቲ ናህና ማለት እዩ ዘድሊ መስዋዕትን ታንክታት እናተቃፀሎኦም ካእሶም ከዓ ንኣፍ ደገ ባፅዕ ገፆም ኣትዮም ማለት እዩ ሕጂ ዘን ታንክታት ናህና ብዙሕ ፀቕጢ ስለ ዝፈጠራ ፀላኢ ኣሎ ዝበሃል ደብዳብ ኣሎ ዝበሃል ብረት ኣምፅኡ ኣነ ከምኡ ዓይነት ደብዳብ ርኤ ይፈልጥ እኒአ ከምኡ ዝተኸፍለ መስዋዕቲ እውን የለን ኣብ ታሪክ ናይ ህዝባዊ ግንባር ትዝበርታዕ እዩ ክብለ ሰራዊት 85 61 ድሓር እውን ብእዋኑ መፅአን ንኸዳ ከም 96 ነይረን ገለ ነይረን እንዳ 52 እዚአን መፅአን ዝኸዳት እዮም ግን ብቆመም ማለት እዩ ከቢድ ምርብራብ ገይሮም ኣብ ታሪክ ናይ ሰውራ ኤርትራ ከዓ ዝበዝሐ መስዋዕቲ ዝተኸፍሎ እዩ በርከስ እቶም ቅድሜና ዝነበሩ ኣነ ክሪኦም ከለኹ 85 ሓንቲ ሓይልስ 5 ሰብ 6 ሰብ ብሓንሳኢና በቃ ጥቃኻ ክሓልፉ ከለዉ መንዳእ ሰብ ተሪፉላ ኢኻ ትብል ውግኣት ክኸዱ ክትሪኦም ከለኻ ብጣዕሚ መውጋእቲ ነይሩ ፀላኢ ከዓ ከምኡ ናህናቲ ደብዳብ ናይተን ታንክታት ክፀቕሮ ስለዘይከኣለ ሚሳይል ኣምፅኡ ተኺልዎ ሓዲሩ ንሕና ምሽ ቦምባ ወዲእና ኣለና ኢለኪ ቦምባ ወዲና እናሳቐልና ከለና እቲ ግመ ቅንጥጥ ኢሉ ይኽፈት ቅንጥጥ ኢሉ ምስ ተኸፍተ ነዛ ናተይን ነዛ ታንክ ናይ ወዲ 4 ሚሳይል ገይሩ በብ ኣቢሉ የቃፅለን ማለት እዩ ሕጂ ወዲ ኣቡበከር ንብሎ ነርና ተወጊእና ተመሊሱ ዝነበረ እንደገና ሓዊ መፂና ኣብኣ ከዓ ተወጊኡ ማለት እዩ ፀጋይ ካሕሳይ ዝበሃል ላምፐን ንብሎ ነይሩ ኣውቲስታ ታንክ ናተይ እሱ እቲ ማዕፆ ምስቲ ሚሳይል ምስ ሃረሞ ተነቐኒቑ መውፅእ ኣብዎ ምኽፋት ሃልሃልታ ከዓ ብቅድሚት ብድሕሪት ይወፅእ ዘሎ በቲ ንሕና ዘለና እዩ ስለዚ ሃልሃልታ ወፅእ ስለ ዘሎ ንድሕሪት ወፂእ በቲ ንሕና ክወፅእ ኣይክእልኒ እዩ በታናቱ ጥራይ ክወፅእ ዘሎ ናቱ ከዓኒ ሒዙ ከዓ ገጥ ኣቢሉ ሒዝዎ ከምዚ ገይሩ ምስቲ ማህረምቲ ድሓር በጢሉ ከምዚ ገይሩ ነቲ ታንኪ ብእንጉል ገይሩ ባዕ ዘበሎ ሽዑ ገብ ኢሉ ተኸፊቱ ወፂኡ ከምዚኣ ትኸውን ከምዛ ኣፍዑትራ እያ ትመስል ባ ከምዚኣ ኢሉ ጣዕ ኢሉ ወፂኡ ድሒኑ ማለት እዩ ኣነ ቦምባ መልእ ስለ ነበርኩ ነቲ ቦምባ ዝነበረ ብታሕቲ ውሪድናዮ ከይቃፀል መታል እታ ማኪና ግን ሰዲድናያ ሽዑ ከይዳ ማለት እዩ እታ ፀጋምና ነበረት
أتي دبساي قبل مدهن نقوله أوتيستا تانكن أزاز تانكن يغلتي يسرع نيرو نسو كبدت نيرو كور ورقود ديلي عبيلي خاب عدمي كمتي نايك على السبسي كونن كبعد ما دفد بالي أوتيستا ناي فيليبوس نيرو جنرال فيليبوس أوتيستا ناتي نيرو كأوتيستا يو تانك تماهيرو مدفع جو زبا كأوتيستا ناي جنرال فيليبوس تانك تماهيرو أوتيستا تانكو غين مالتي سلازي أوتيستا تانك مسكوني أب قحت لاي تا تانك تبالا شمو غاراج مزيم يعريوا غاراج مزيم سعريوا تأهلوا بازي عقيدة نحن خلاص بازي عقيدة مش هكذا تغفلنا يلقوا السقاء دمز تخصي قال بيع الجنة عم تسمع قاني تغيروا كعجوز من زي ميلو مزيم مثل مسفلة شعو هاي من قال فا أبا أي سواء مالتي دبساي قبل مدهن أبا كوت سيلو فتن تقاصلو مزيم مستكعبت أبيلو مستاتان كتقاصيلو مالتيو ماجور دبهال نيرو ملاي سو كمان أو أمسو مستاتان كتقاصيلو مالتيو فرزن تغلاي دبهال مولو نفسو تقلاليتو نرجع مالسي كبيت كاسولو بحيل واتس حكمنا قيد زيناو نبلوها نيرو صغاب خبيت كاسولو خا تبيلوها نحكمنا قيد نزم سوازي يومن حاويهم أب جبوء سرح حلو سقاب حجي كم راح برجيت كوينو قاعد عادي أب تنكنيا سرح حلو ماتي تنكوا تقاسي لهم دوتس مالت صاب حجي لو صاب حجي بيوت هاللو قلتيهم لهم كلتين بدحرزن وش تباتعكم آتيكم نو بدحريو بازع تتحيزة توم 34 برجيت 34 نايول شنيرة مالتي قال خفالنا 23 قال خفال كأني نحنا نايتا برجيت شان سلستنسي قال خفال كأ سام زلوا نا 7 نا 9 قال ملا زلوا خا كلهم تدماميرهم بزدنق مسواتي مالتيو أو كبيد مسواتي تغفيلو بزحات تانكتاتين كابتن حزنين دمزاناس حاد سيسوس بقى تغاسيلا ويتهاري منين مالتي كابتن أبزي بولكي نعخا تانك خا تغاسيلا ناي دقايق زملت كانوا هم وتنيرو أبينا يبوتاي مع أسب خمين هو خنكدا ينسى حاري هو حجينا فنكلي نادلنا سونا عسبي أوكي حاري حجي بزاد النقلت باسع تتحيزا سرعيت فنكل كأني بعود تزازيمو مالتيو الذي تي عمر مجزأت العصر اللو قطعميتات كا نغربن نتودن مسي مالتي دحر فنكلسي دحر باسع مجزأتون اوريدي ودي مالتيو سلازي بدحريو صلاي اتزخف از غبرو غبيد مسوات زنبرو باسع نمبلاس بسمرا مولو أحادثات كلن كفل سراويتات وبعد 10 شمونت 10 شعات 20 كلتن قلملز بالو مستدربت أحادثات ناي موتن حياتن كم وقت تخيتو ناي موتن حياتن شعو موقعات وزيعو مسوات وزيعو كل سب توقيو كل سب مسوات مسوزعي هزباو جنبار كنت زوال كوخي ركيق ودبيو نتي قالسون صبو غيرو مليخو صبو غيرو تي كستاي سلازبولو او مو ابزخ نرابارب مس واحدنا خونس كمزي كل سلازتغنزبي بدحريت بعد سنه عفي عد غيح جلس الرحيت كنقبر على النمبر كمز غيرك خونا يكلني تبايلو سلامتاي وداون غيلي تكاتلي وداون غيلي مست واحد ناسي زغلو زغبرو انبراون كو خف شوعه شموت قبل سراويتات اي بزحنين ناي صلاغن 34 قبل سراويتاتين حجي مزيان لا تربارن كاتقيت كاسي موداتا ولا ابستوس
موقعتي أبتوسنا أبتوسنا هجوم الدحر نقول لك خير سب مودة تقوى ردتنا هناس وقوع كينو وقوع تحكيم ومتس بكا دي اللي غينو دحر حنت صبغت مستورات فتيرة وانت تدنقيا بسنة عافية دا 7 خيدون باس إذا حزم مالتي مسنا كوماندو مسنا هنا 7 سلستن تبع البرجيد أبزري تساتفت مالتي بدي حريت جيرهم بحال جيرهم قال ملي زوم دا 7 خباسع مالتي خبكوا باسع طبعا هنا قاسوا عن سلستن كا باركان نور مالتي حال زيهم تواسيهم كم ردات يوم آتيهم بموت رلو صام حجي بدي حريت بتقرأي قايم بأطول له بحقوق هرمو له مالتي سلاسي بنوازع حزنا بلس بزغاء متقع تجمير بدوبو بعتو له بدوبو متقع مستجمره بعل سنعفه تتحيزو بعل حد غيح تتحيزو سجنيتي دقسا تتحيزو كم ندابل كاس قبل دكم حربسي سلا حجي نايموت نهيت አላሽ ማለት እዩ ግንባር ጌንዳ ገዲፉ ብሙሉ ናበይ መጽእ ደቀም ሓረ መጽእ ዝተወሰነ ክፋል ኣሃዱና ሃናኸ ጌንዳ ገዲፉ ደቀም ሓረ መጽእ ኣብዚ ሰዓት እዚ ደቀም ሓረ ለኸስኻ ኣነ ሕጂ ኣብዚ ናይ መወዳእታ ህመት ደቀም ሓረ ኣለኹ ኣብ ግንባር ጌንዳ ዓድመት ዘለኹ ናይ ግንባር ጌንዳ ምስ ወደአ እዘካ ኣለኹ ዳንኤል ምስ ክፍለ ሰራዊት 52 ደቀም ሓረ ጸንሐኒ ኣው ንራኸብ ማለት እዩ ኣቦይ ከዓ ብስራሕ መኪና ሒዙ ምስ መፀ ኣብ ዘለዉ ደቃ ከምስ በልዎ ክሪኤና መፅኡ ኣብ ዓዲ ብዑር ዝበሃል ቦታ ሰለስቴና ከዓ ተራኺብና ማለት እዩ ሰለስቴና ተራኺብና ሽዑ ምናልባት ናይቲ በዓል ባፅዕ ተታሕዞ ግንባራት ተደምሰሶ ክዳውንቲ ተዓፃፂ ካትሚላኖ ተደርቢኡ ጅንስ ወዲ ጅንስ ገለ ጌርካ ክትብል ኣብኡ ብሓንሳ ቀኒና ኣቦይ ከይዱ ሰስራሕና ከይድና ማለት እዩ ሰስራሕና ምስ ከድና እታ ሃዱና ናህና ካብ ጊንዳ ዓዲ ኸደት ተመለሱ ንቦታኹም ብሉና ተመለሱ ቦታኹም ብሉና ተኺሎም እውን ኣበይ እትውና እዚ ደቀም ሓረ ትገድፍዎ ኢኹም ዘለኹም ኣብ ሰዓት እዚ ደቀም ሓረ ትግንባር ኣሎ ንሕና እቶም ታንከኛ እቶም ኣብ ደንጎሎ ነርናስ ንደቀም ሓረ ዝኸድና ካብ ደቀም ሓረ ከዓ መሊሾም ተመለሱ ኢሎም ብሩባ ሓዳስ ጌርና ሕርጊጎ ነኣቱ ኣለና ኣብ ሕርጊጎ ወታደራዊ ታዕሊም ጀምሩ ተባሂሉ ወታደራዊ ታዕሊም ጀሚርና ማለት እዩ ኮማንዶ ካብ ዝተፈላለየ ኣሃዱታት በብቦጠሎን መፅኦም 5-6 ቦጠሎን ኮና መፅአን ኣብኡ ታዕሊም ጌርና ሕጂ ኣብዚ እዋን እዚ ምስቲ ትምህርትን ምዝንጋዕን ብሓንሳ ይኺድ ኢሎም ምስቲ ግጥማት ከዓ ምስቲ ኣሃዱታት ከዓ ኣብ ሕርጊጎ ፀወታ ንጅምር ምስቶም ሓይልታት ቮሊቦል ኢና ንፃወት ኩዕሶ እግሪ ንፃወት ብኩሉ ስዒርናዮ ማለት እዩ ሕጂ ብቮሊቦልስትንፋስ ምስ ከለእናዮም እንታይ ይብሉኒ ንዓይ ቧ ኣብቲ እዋንቲ ሳዳም ሑሰን ንኩዌት ወሪርዋ ነይሩ ሕጂ እንታይ የውፅለይ ንዓይ ሳጓ ሳዳም ነታ ኩነታት እያ ጥራይ ሰሪሓ ግን ሳዳም የምፈልጡ ነቶም ኮማንዶ ዓሰብ ነበሩ ማለት እዩ ቧ እዚና ሳዳም እንዲ ክውዳዕና ኢሎም ኣብቲ መንጎ ከዓ እንዳዕለሉ ከለዉ ኣብታ ፀወታ እያ መፅያ እስማሽ ክሃርም ከለኹ ድማ ቧ እዚና ፊሽቶ ዘይተኸባን ምሰረበ ናይለ ማለት እቶም ናሕና እንዲኦም ዝሰምዕዎም እዚና ከጥፋኣና ፊሽቶ ዘይቲ ምሰርበ ብጣዕሚ እየ ፅቡቅ ፀወት ማለት ሓይሊ ከዓ ነርኒ ይሃርም እየ ስማሽ ፅቡቅ ዝሃርም ቧ እዚና ፊሽቶ ዘይተኸባን ምሰረበ ከመይ ጌርና ክንክእሉ ኢሎም ሕጂ ንምንታይ የምፅልክ እዚ ኣብቶም ሓይልታሲ ኣቓልዎ ገይረ ሕጂ ናብ ውግእ ክብገስ ማለት እዩ ተዓሊም ተገይሩ ምስኦም ገለመለ ተዋሂድና ጉዕዞ ናበይ ይጅምር